دی دسپیکا کریزا سوری و هزاران خلکین سوریه پنابر بونه. کردین روشاوای کردستانی جی پنابری هرما کردستانی بون. دناوا کمپانده گلک روش و چیروکن جدا هنه. لکمپا باسرما کو یکج کمپین پنابری روشاوای کردستانیه دکوه گندواری هولی را پایتخت هرما کردستانی در دورا 800 مالباتین کرد دیده نشته جینه. خلکین کمپا باسرما جیانه کاروجانا یا سخته روژی خود در باز دکن. کوب صدان مالبات هنه روشاوان یا روزانه خرابه. سدما نبونا در فتن کار و روشا کو هرما کردستانی تیده در باز دبه. شدور پیچ کرینا کجالی حکومت بغداد ولاتن در دورا ویوه. دکاندار کی دناف کمپی ده جارکیره بحثا بازارا کمپی دکه و دبیجه. نسبتا فقيرة سري صدي يعني اشتر بيجم زيدي 85 نوط فقير ايجو ماديات بجار كتنا اف محلين مفكريا اف محلي بالي نا محلين نوا يعني جور ملات نكاري مثلا هري بانترونك نو فرضا بكري 15000 تيجي مشخورة بانترون كي بالي دكري 10000 بوت فرضا نو حقيقة 25 تيجي مشخور دكري 5 وجا اف محلين بالي جور مستوى الشعب مجوارة داخسيا پنابرکی دن بحثا در فتن کار و ایش و نالین خلک کمپیج آرکیره بحث دکه و دبیجه. براستی ویدری کامپا ما حبکی دوری هولیری و براستی کار و شغلی تنیه. براستی گلک ملتی مل ویدری زلامی مهنه خورتی مهنه گیش بطالن نکار نعمل نشغل تنیه. بدیلک جی تنیه يعني مثلا بين درك نيزي كبهار شغل كار بكن لي بشغلن تنية وبراستي يعني داخوازك مهي حجر اسايشها مني كامبي فيدري جمر بشكي تساهلات تيخن فاني اجازات جارنا شغل درت كفلها وليري ام درن ام بحبكي بزحمتي درن دهرو جادن ما بازارو جادن ما زيده ترنادن ما جارنا مرو در مرو خوازي هيفك بمينه لي بس دس مناكف جنکی دنجی او بخوشی نشتاجی کمپی بحثا ایش و آزارین خواه کر گود که او زاروکین خواه که هجما روان 11 کسن دنافکونه کی ده دمینن. دخیم تسلیمه ما کرن ما گوار مرا لیکن نوی میلی کرنه هات بعدی مرا او کرنی او انین گرتن گوناوی او بیا لغیو چما لغیو طيب سعرنا بسعر في خلقي گوناوی و لغیو ما مشكله فدرك ما مذهبي انا مقدمان جيراني ما بوش كرن عماره غرفك بش ما اللي كرنا وش قاعده انا ما جو في قيمه بين قاعده لكلمه ذن قلت يا والله واشي نومشي ورا ذن هنك ايش قرا فرح حاولوا نكرنك طيب واتش تو به ولا واتش تو نوبه طيب امشي بعاز انا سبب قلت يا لجنه وانا حاولني لجنه شو ما انا حاولني خلقت حاولني يعني مثلا وانا اهمي منا وانا هنا فرن ام دوزنا هر وها خلکین دنیه دناف کمپی ده دیویژن کو ناوی کمپا باسرما کرنه کمپا هاتیش بیر کرن کو هاتیه پاش خستن جالی راگهاندنه و تو گهدان پی نای کرن و دیویژه كامبا باسرما براستي مناوي كريا الكامبا المنسية يعني كامباج بير كري جبرشي او ناوي هالي بوا يعني حتى آلية راگهاندنه دا راگهاندن اعلام او كامباج بير كريا أول شيء دوري عاصمة هوليري هجماراوي كان تقريبا 750 عائلية 3500 نفر تدا جيانتكن راستي قالك إنساني معاق ونخوش دوي كان دهنا بنتيجة دوربونا محافظة دوربونا المنطقة كنائدة وهشتيا قالك نخوشي أصلا شيء بين راستي يا تشتا هري مهم تشتا إنه قالك كس هذا أرزاقي ومنظمات WFP منظمة أرزاقي وقد كرن يعني تقريبا بداية تقريبا 600 عائلة أصلي 750 عائلة أرزاقي وقد كرن وهي منظمة هش شلل أهل كامبيرا شيبي وحتى نهاجي هجمارا كسي أرزاقي خو ناورجرن منظمات WFP تقريبا نوتو سي مالباطا مانا أو كسي راستي مستحقن كو أرزاقها بستينن پنابری بخوا همی ایش و آزاره لی کردن روشاوای کردستانی یکو پنابری هرما کردستانی بونه تاوی ایش و آزارین خواه کو او هرما کردستانی وکو ولات خود بینن و جیان خواب آرامی در باز دکن.